Êsta Mesîh ser we re bin çi dikin çi nakin. Em hûr ez kin û buetê Mesîh ji we re hewl dim. Di Tewrat de mezkûr e û di Kitûb Enbiya de jî mezkûr e. Yanî Enbiyayê piştî Mûsa û Zabûr de jî mezkûr e. Di ku derê de mezkûr e? Îşî 305 nibûayê Mesîh heye di kitabê Încîl de yanî xwe kitabê Încîl wekî wî zanin Tewrat, Kitûb Enbiya û ayê va. Zabûr paş Ehdil Mesîh tê. Fe em ê niha sê ewa bixwînin, sê nibûeta û paşê piştî wê re em ê îqtîbasa hortax bixwînin. Yanî leno berî giya nibûe dibe nû filan tiştekê bibe û paşê îqtîbas dibe. Piştî wê bi hezar sal, 2000 sal paşê dibe. Niha em ê ê yekê bixwînin ji Tewratê ser nibûetê ser Mesîhe dibe. Nesl el-mer'a lezî yeshiq re's el-heyye. Yani kî kanê re's el-heyye siheq ke em ê naka paşê di iqtîbasê de em ê bixwînin em ê zanibin kê re's el-heyye siheq kir. Lano heyye awa şeytan e mana sêgên de. Naka em ê wê Nebî Eş'iya jî bixwînin dibe welakin es-seyyid nefsehu ya'tîkum aye hel ezra tehbel ve telid ibnen ve ted'u ismehu Emmanuel. Fenovî Emmanuel hefz kin lano naka doxem derbas iqtîbasê bin dor da wî nebibînin. Heva Eş'iya 74. لأنه يولد لنا ولد ويعطي لنا ابن يحمل الرئاسة على كتفيه. قشك كي ببه وكي يعني يحمل الرئاسة على كتفيه يعني كي يعني هوك مسؤول به هوك أو به ويدعي اسمه عجيبا مشيرا إلها قديرا أبا أبديا رئيس السلام أو رئيس السلام به وكي شو ما بارد بهم عهد الجديد ده مش كريه إنه الرب يسوع المسيح هو رئيس السلام فالبداري ده رئيس السلام إنك واره في الدنيا كذي كيا خدای فخدای مسیح دوت خيال و نکاشی نبو اکتن هيا دمي خدا هفشي نبيكا هوا نها سر موقعه گنده حوال ده انه د کجان منطقه ده مسیح که او ببه يعني كبدنيك هذا. اما انت يا بيت اللحم افراتا بيت اللحم افراتا اول اول اسرائيل نبي منطقه كيا مع انك قريه صغيره قلنا كتشوكا من بين الوف القرى يهوذا قريه كر تشوكا دنوف حزار جندد يهوذا ده الا ان منك يخرج لي من يصبح ملكا في اسرائيل انه ياكي كيج تدار كافه ايكي ملك بين سر اسرائيل واصله منذ القديم اصلي جنده جباره دويا باشه دبه منذ الازل ايوه منذ الازل ده يعني دبش بره ده هاي فكيج كيش بره ده هاي خدا خدا منذ الازل ده يعني يزمش نکن خودش کی چاق ده هاي فپاشه نکامه اقتباسه باید تاولدن ازش وارو بخوینم دبه عبدم انجيل متى ضد شاش مشكري وأنت يا بيت لحم بأرض يهوذا لست صغيرة الشأن أبدا بين حكام يهوذا لأنه منك يطلع الحاكم الذي يرعى شعب إسرائيل. آوا نبوة مجوار خان و تاولدن جي اقتباسه گنده متى دو نو هات چه بي؟ آره انجيل متى ياك دو حشت رابن ميلاد يسوع المسيح. أما يسوع المسيح فقد تمت ولادته هكذا مسيح ونكيبي كانت أمه مريم مخطوبة ليوسف درجسي بيبي يوسف مريم العذراء وقبل أن يجتمعان معا وجدت حبلة من روح القدس بري يعني يعني بري نوچواك باربن منو تزاوجن وبوشة دارن مال أما دبي بري بزوجن هارن مال بالروح القدس بقوة الرحي خده مريم قتك بزكي جندك وإذ كان يوسف خطيبه بارا ولم يرد أن يشهر بها قرر أن يتركها سرا. فأنا خاص يوسف إنه جندية رصابك دربك خاص جندية بله وهاره وانو كي معناه إنه سر جنده بسترينه وانو. وبينما كان يفكر في الأمر إذ ملاك من الرب قد ظهر له في حلم يقول ملاك باش جام يوسف دخونه دو فيرو جوت يا يوسف ابن داود لا تخف إن تأتي بمريم عروسك إلى بيتك لأن الذي هو حبل الذي هي حبل به إنما هو من روح القدس. خالص وما ترسى ويقج إنه ويقج كيف زكي مريم كاتيه بقوة الروح القدس يعني بروح بقوة روح خدای وأنا فستلد ابنا وأنت تسميه أوكي فستلد ابنا وأنت تسميه يسوع. ويقج كي جنده ببه ويقج كي نقاد زق دغو دغه بيت ونه نوفي جنده يسوع لك وبوشه لأنه هو الذي يخلص شعبه من خطاياهم لأنه يسوع هو كما خلاص. Ji cehennemê, ji gunehê me, êkê me ji gunehê me xilas ke heta em ji cehennemê xilas bin. Wanokî. Û Xwedê jî digênde dihat xiyal, mana em ji Xwedê fehm kin çi ji me dixwaze der, wekî wî zanin hat selibkirin jî li ser selîb, heqê gunehê me giya dan bî qurban ji ber milet gîva ke însan hat selibkirin, rûyê sisiyê ji terbê xwe rabî û ji esmana gunehê me gî xwe rakirin, em kiştek ji mirinê rakirin. Und erê. حدث هذا كله ليتم ما قاله الرب بلسان النبي القائل. ويا اوين كم مشوار خوندي نبوة انه مخلص كواري ودار وانوكي. ها ان العذراء تحبل وتلد ابنا ويدعى عمانوئيل اي الله معانا. وكي مبارك وتي عمانوئيل ونبوة تفتح مشوار خوندية. هو نكو نبوءة بي هورتر. عمانوئيل يعني خدي بمارو. ولما نهض يوسف من نومه فعل ما أمره به الملاك الذي من الرب. پشتی یوسف شخاو رابی وکی ملاک ملائکه ورا گوتی چی وانا کرد پاشه فأتى بعروسه إلى بيته بمريم يعني برمال باشه ولكنه لم يدخل بها حتى ولدت ابنا فسماه يسوع يعني تئش ورا ناكرن حتى يسوع مريم بي ويشتا نوفي قشكي يسوع عليك وخالص وانا شهادات پر يعني واقعا اره مکه جوار تشتکی دبو خونده یا بس لانو ویدیو پر درج بی و پر گرام بیل سروا فوکی و بیسیت خوازه چند جارده گل ویدیو در وینه وانا اینجا فهم کن و ها و تو سوال ودن در تشت هایم این کانم پرس کن تم کانم جوار رد در بکم و ها وحاليا نكون سر ولادة مسيح دانكر إن شاء الله فيديو دم بيكون سر صلب المسيح دار نبوءات لانو سر وجهي هانا انه مسيح كواري صلب كرن كواري دنيا وكواري صلب كرن وانا اوكي. فساعتها كيو خوش وقطريوا.